الأولانية إيه؟ يلبس. دي إيه؟ يخلع. anziehen ausziehen. anziehen ausziehen. يا روعة الأفعال المنفصلة. mein Onkel zieht die Jacke aus. عمي بيخلع إيه؟ سترته. طيب umziehen بقى معناها إيه الأفعال اللي اتلخبط دي؟ طب تعالى بقى خلي بالك. umziehen بقى معناها إيه؟ يغير. Der Sportler wechselt seine Sportkleidung. بيغير إيه لبسه. Der Sportler wechselt seine Sportkleidung. Er zieht sich um. Er zieht sich um. einziehen بقى يعني ده بقى يعني ايه؟ يعني einziehen معناها خلاص بقى هنعزل، هنمشي، هنسيب البيت، هنسيب الشقة. Endlich ist unser Haus fertig. أخيرا بيتنا خلص. Am Wochenende ziehen wir ein. Am Wochenende ziehen wir ein. Einschlafen. Einschlafen. هنغفل يعني هننعس هننام. Wir sind sehr müde, تعبانين قوي. Wir schließen die Augen und schlafen ein. Wir schließen die Augen und schlafen ein. zuhören يعني مع العيال الصغيرة بمعنى يعني بيسمع الكلام. meine Kinder hören zu. بيسمعوا كلامي أو بيسمعوا الكلام. die Kinder hören zu. Die Kinder hören leider nur sehr selten zu. لسوء الحظ العيال ما بتسمعش الكلام خالص. Die Kinder hören leider nur sehr selten zu. anzünden يولع أي حاجة. يولع سيجارة، يولع ورقة، يولع عود كبريت. ده فعل منفصل برضو. anzünden anzünden anzünden. Klaus zündet seine Zigarette an. يعني كلاوس يشعل سيجارة. Klaus zündet eine Zigarette an. abschreiben بمعنى ايه بقى في الامتحان؟ بمعنى يعني انت قاعد في اللجنه كده وعمال شرايبت اب عمال ايه يغش هو شرايبت اب. الفعل abschreiben معناه ينقل كلام من ورقه ويحطها في ورقته يعني، وبمعنى اصح يغش. علي schreibt immer von seinen Freunden ab. علي دايما بيغش من زميله. علي schreibt immer von seinen Freunden ab. nachdenken. خلي بالكم من الفعل ده، ركزوا معايا. nachdenken معناها يتمعن في التفكير لإيجاد حل. خلي بالك في مشكلة يبقى أنا إيه ich denke nach. في مشكلة ich denke nach. أنا بقى مش بفكر، لا ده أنا بفكر لها في حل ich denke nach. على يساط على جمع، لا ده أنا لازم بقى إيه ich muss nachdenken. ich muss nachdenken لازم أفكر. علي جمعيات، علي قروض، علي ديون، علي قروض، علي سداد بعض الفواتير. يبقى ich muss nachdenken بقى عشان ايه؟ eine Lösung zu finden. الاقي حل المشكلة. nachdenken. سارة hat ein Problem. سارة hat ein Problem. sie sucht eine Lösung. sie denkt nach. sie denkt nach. يلا انا عوضتكم اهو بايه؟ بباب الافعال المنفصلة اللي هي كتير ما شرحت لكمش حاجة. خلي بالكم. sie denkt nach. sie denkt nach. بصوا الفعل اهو. nachdenken اتحول لازاي؟ sie denkt nach. sie denkt nach. فعل 28 angehen دي معناها يسلط الضوء على او دي بونه. بونه دي معناها يا جماعه خشبه المسرح. auf der Bühne geht das Licht an. تضيء أضواء على المسرح. auf der Bühne geht das Licht an. اللي حصل بعد كده دي تسوشاوا كلاتشن. كلاتشن معناه يسقف يصفق. دي تسوشاوا كلاتشن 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 كلاتشن. هيكومن ده فعل منفصل. ايوه يعني منفصل يعني بجيب مقص واقسم دي ارحلها في الاخر اهي جات اهي هنا. كومن دي بيت هي. طب هي كومن معناها ايه؟ يجي هنا. تعالى هنا. كوم هير كوم هير كوم هير. كومن دي بيت هير. تعالى اتفضل من هنا حضرتك. ich brauche ihre Hilfe. محتاج مساعدتك. اخر فعل في ال30 فعل heimgehen. heimgehen يروح. ich gehe heim مروح بلدي. ich gehe heim مروح بيتي. warum gehst du jetzt heim. warum gehst du jetzt heim مروح ليه دلوقتي. ich bin sehr müde.
ich bin sehr müde. أنا تعبان جدا. يا رب أكون أفدتكم النهاردة يا جماعة. متنسوش بقى لايك وتعليق، وإذا قدرتوا تعملوا شير. وجزاكم الله كل خير. كان معاكم خالد النجار. Bis zum nächsten Mal. Tschüss.